سنڌڙي مان خبر شامل ڪيون جتي ڳوٺ لڇمڻ پيرواڻي ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ته سنڌڙي جي ڳوٺ ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي آهي. باهه لڳڻ سبب گهرن ۾ پيل سمورو سامان سڙي رک ٿي ويو آهي جڏهن ته چوپايو مال به سڙي ويو آهي. متاثر کليل آسمان هيٺ بي يارو مددگار ويٺل آهن. اوهان کي اپڊيٽ ڪندا هلون ته افسوسناڪ خبر آهي ته سنڌڙي جي ڳوٺ ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي آهي، باهه لڳڻ سبب چوپائي مال کي به نقصان ٿيو آهي ۽ گهرن جو سمورو سامان سڙي رک ٿي ويو آهي. بلڪل ناظرين افسوسناڪ خبر اوهان تائين پهچايون پيا سنڌڙي مان جتي ڳوٺ لڇمڻ پيرواڻي ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي آهي، باهه لڳڻ سبب گهرن ۾ پيل الهه تلهه سڙي رک ٿي ويو آهي جڏهن ته چوپايو مال به سڙي مري ويو آهي. خبر اوهان تائين پهچايون پيا سنڌڙي مان جتي ڳوٺ لڇمڻ پيرواڻي ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي آهي، باهه لڳڻ سبب گهرن ۾ پيل الهه تلهه سڙي ويو آهي جڏهن ته چوپايو مال به سڙي ويو آهي. اوهان کي اپڊيٽ ڪندا هلون اهم خبر آهي ته سنڌڙي جي ڳوٺ ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي، باهه لڳڻ سبب گهرن ۾ پيل سمورو سامان سڙي رک ٿي ويو آهي جڏهن ته چوپائي مال کي به نقصان پهتو آهي، متاثر کليل آسمان هيٺ بي يارو مددگار ويٺل آهن. خبر اوهان تائين پهچائي رهيا آهيون سنڌڙي مان جتي ڳوٺ لڇمڻ پيرواڻي ۾ سولر پليٽ مان 50 گهرن کي باهه لڳي وئي آهي، باهه لڳڻ سبب گهرن ۾ پيل الهه تلهه سڙي رک ٿي ويو آهي جڏهن ته چوپايو مال به سڙي ويو آهي.